اللہ تعالیٰ۔ کتنا خوش تھئی ٻیٹھی ہے، اتنا، اتنا۔ اتنا خوش تھئی ٻیٹھی ہے اماں، واہ بھئی واہ۔ الرحمن الرحیم، السلام علیکم، کیا حال ہے میری یوٹیوب فیملی؟ ٹھیک ہوسو؟ امید کرینی ہاں تہاݙے دعاواں نال اساں وی ٹھیک ہاں۔ میرا چینل تہاکوں چنڳا لڳے تاں لائک کریسو، سبسکرائب کریسو، گھنٹی دے بٹن کوں دبیسو تے چنڳے چنڳے کمنٹ کریسو۔ اڄ میں ویندی پئی ہاں معذوری والے دفتر، کیونکہ میرے بیٹے دے پیسے آنے ہن معذوری والے، تاں او پچھلی قسط وی کائنی ہے تے اے قسط وی کائنی ہے۔ چلو میں اپݨے شوہر کوں آکھیے ڄل کے پتہ کرینے ہاں تاں او پیسے کیوں نہیں آئے۔ اساں اڄ نہیں ویندے پئے، تساں دعا کرݨی ہے کہ اللہ سدھ کرے کہ میرے بیٹے دے پیسے آئے پئے ہوون، اگر نہیں وی آئے تاں کوئی نہ کوئی حل تھی ونڄے۔ ایں ڳالھوں اساں اݙے ویندے پئے، واپس آ کے تہاݙے نال ہک ویڈیو وی شیئر کرݨی ہے۔ آؤ سئیں، اے گھنو۔ ہاں، گھن ݙیسے، کوئی مسئلے دا حل تاں کائنی تھی بہرحال۔ اماں کوں گھنو چا۔ ہاں؟ صبر کرو۔ ہاں۔ اے تے اللہ مالک ہے، حالی تاں کوئی امید دی کوئی کرن نظر کائنی آئی۔ ݙیکھو، اللہ خیر کرے۔ یار۔ اللہ پاک رحم کرے۔ جی، جی۔ تے ولا ݙیہدے ہیں۔ ہاں، اللہ مالک ہے، ݙیہدے ہیں۔ انہیں کہ 15 ݙیہاڑ صبر کرو، اگر نہ آوے تاں ول تساں کوئی، ہاں، ہاں۔ تھوڑا ساکوں او وی ݙتے نے، ہیلپ لائن the number وی ݙتے نے، 12 13، او ملاؤ۔ ہاں۔ تے انہیں تے رابطہ کرو، ݙیکھو، پتہ کرو۔ تے او وی گھر ونڄ کے رابطہ کرینے ہیں۔ ٹھیک ہے۔ تے ݙیہدے ہیں، اللہ مالک ہے، تساں دعا کرݨی ہے، تھی ونڄے کم۔ یہ دفتر ہے اس سائیڈ پہ، ہم ابھی آئے تھے۔ اور یہ بھائی ادھر بیٹھے ہیں سامنے، اسی دفتر میں ہم آئے تھے تو واپس جا رہے ہیں۔ جی ہاں، بس واپسی ہݨ ساݙی ہے پئی، واپسی ویندے پئے۔ میں کہ چلو بازار تاں آئے، خدا مدد تو تھوڑی ہک ویڈیو وی شیئر کیتی ونڄے اپݨے بازار دی۔ اے ݙیکھ سڳدے ہو، اے سارے ایویں سمجھ بازار دا ہک سیل گاہ سمجھو، شاپنگ سمجھو، جو سمجھو۔ اے ساݙا رمضان بازار لڳا پئے ساݙے شہر دے وچ، تساں ݙیکھ سڳدے وے۔ تے سامݨے ساریاں ریڑھیاں ہی ریڑھیاں ہن۔ جو چیز گھنو اتھاں ملدی ہے، فروٹ گھنو، سبزی گھنو، سلاد گھنو، جو بھی چیز گھنو کہ پورے شہر دے وچوں پہلے تاں شہر وچ ٹھیلے لڳے رہ ویندے ہن، تاں ول اتھاں ایشو تھیندا ہے سواریں دا۔ ایں کولوں حکومت نے علیحدہ انتظام کیتے۔ ایک بندہ جیڑھے رنگ والا، رنگ دکان تے گھنݨ آئے ہاسے اساں۔ تے واپس ویندے پئے۔ الویندا ڄلدوں۔ ہاں، اے تاں ساݙا شہر، تساں ݙسݨے کہ ایں شہر دا ناں کیا ہے؟ چلو، اے ݙسݨا ہے۔ شہر دا ناں پچھ کے نہیں۔ کمنٹ وچ لکھ کے بھیج ݙیوݨ بعد تے پتہ۔ اے اتھاں تھیندا پیا ختم، جیڑھی جگہ کوں سجایا ڳئے۔ گھنݨی ہے جتی، ایں ڳالھوں بازار اچ آ ڳئے ہیں۔ احمد دی جتی ݙیہدے ہیں، احمد دی جتی ہے ہی کائنا۔ تے احمد روز آہدا کھڑے میکوں جتی گھن کے ݙیو، ݙیہدے ہیں اڄ احمد کیڑھی جتی گھندے۔ اے احمد جتی گھندا پئے، ݙیہدے ہیں احمد کوں پوری آندی ہے کہ نہیں آندی۔ پوری سی۔ احمد خوش تھیا کھڑے، جتی گھندا پئے ہیں احمد۔ او مرو، احمد دی جتی تے سیٹے وی مریندی ہے، ہیں؟ پوری ہے؟ ہاں؟ اے جتی دی دکان ہے، جیندے اتے میں گھدی ہے اپݨے شوہر دی جتی۔ ہوں دکان توں جتی کائنا ملدی پئی ہے تے ایں ڳالھوں جتی گھدی ہے اساں اپݨے شوہر دی۔ ݙکھا سڳدے ہیں۔ تے ایں دکان توں اساں گھدی ہے، ماشاءاللہ پیاری دکان ہے، ٻہوں اچھی دکان ہے۔ جتی گھن گھدی ہے تے احمد ویندا پئے واپس۔ احمد، بائے بائے تو کر دو۔ احمد، جتی لے لی اور بائے بائے نہیں کر رہا ہے، گندا بچہ۔ احمد گھندا پئے مالٹے، پیسے وی خود ݙیندا پئے، ݙیکھ سڳدے وے احمد ہیں، کتھوں مالٹے گھدے نے احمد۔ احمد کیتے کیلے وی گھندے پئے ہیں۔ اڄ پورے بازار دی احمد شاپنگ کریندا پئے۔ احمد میکوں تاں کجھ کائنی گھن ݙتا، ساریاں چیزاں احمد گھندا ودے اڄ ہے۔ فروٹی اساں گھن گھدن۔ جتی کیا گھن تے احمد میݙے کنے لہہ ڳئے، احمد کہ میں ٹرساں وی خود۔ احمد، واہ بھئی واہ، احمد مبارک ہووے تہاکوں نویں جتی دی، ہے احمد۔ احمد جتی مریندی ودی سیٹاں، ایں ڳالھوں احمد ساݙو ݙیہدا ہی نہیں، ول کیا کروں اساں، اے گھنو، اے گھنو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ہے۔ کیا گھدی ودے وے ملک صاحب تساں؟ آج آپ کے ایک فین نے ہمیں کچھ دیا ہے، گفٹ ہے۔ میں نے فین نے؟ ہاں جی۔ سچی دا؟ سیریس۔ زندگی دے وچ پہلی دفعہ ہے۔ میں نے نہیں کھولا۔ چلو، آج اپنے مطلب ویوروں کو بھی دکھا کے کھولیں گے۔ چل آ جا، آ جا۔ ہاں جی، آن کیمرہ دکھاؤں۔ ہاں، ہاں، ادھر رکھ دو۔ اور میں نے ابھی تک کھولا بھی نہیں ہے، جیسے ان کی یہ رسی بندھی ہوئی تھی۔ چلو، میں دکھاؤں کھول کے، توں کی ویڈیو بنا، میں دکھاتی ہوں یار، مجھے اچھا لگے گا۔ اچھا۔ ہاں۔ چلو۔ ٹھیک ہے، میں اے ویڈیو بݨاندے بندے، میں تہاکوں ݙکھیندی پئی۔ کھولیں، دیکھتے ہیں کیا چیز ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں تو تھک گیا ہوں اٹھا اٹھا کے۔ یہ میں نے رکشے پہ رکھا تھا، تو ابھی دیکھتے ہیں یہ ہے کیا چیز۔ یہ چیزیں تو مجھے کوئی اور چیزیں لگتی ہے۔ میں نے خود بھی نہیں دیکھا، چپ کر کے نکال رہی ہوں، نکال رہی ہوں۔ یہ دیکھو، ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یہ ہے کھجوریں۔ واؤ۔ اور یہ کیا ہے؟ یہ نمک۔ ماشاءاللہ، ہاں۔ اچھا۔ اور یہ ہے سوئیاں۔ ماشاءاللہ۔ جو عید پہ بنائیں گے ہم۔ اچھا، یہ ہاں، یہ سوئیاں۔ یار، مجھے لگتا ہے، ہاں۔ میری بات سنو۔ تہاکوں کیا لڳدے؟ یہ میرے کو لگتا ہے کہیں راشن ݙتے۔ یہ پیکٹ۔ ہاں، انہیں کہ فین کہیں تہاکوں گفٹ کیتے، او ݙتے نے تہاکوں رمضان شریف دا راشن۔ اے ہے چاہ آلی پتی، صبح صبح پتی وی کائنا آئی تے ول چاہ ہی کائنی بݨی میں۔ ماشاءاللہ۔ پتی وی آ چکی ہے۔ چلو، روزے دے ٹائم چاہ تاں پی لیں۔ ہاں، اے ول سویاں ݙو پیکٹ ہن۔ ماشاءاللہ، اچھا۔ یار، کڈھ، کڈھ، جلدی کڈھ یار۔ اے کیا ہے؟ میرا حوصلہ ترٹدا ویندے یار، ماشاءاللہ۔ اے گھیو۔ ماشاءاللہ۔ واہ، کیا راشن ہی نہیں۔ واہ کیا، واہ کیا۔ بس ہݨ پتہ لڳ ڳیا راشن۔ کیونکہ تیں تھوڑا ہک سامان آندا ݙٹھے تاں پتہ لڳ ڳیا۔ اے ہے بیسݨ، کیونکہ ایندے نال بݨاوݨے پکوڑے۔ کݙݨ پکوڑے بݨا کے کھویندے؟ بس اڄ پکوڑے بݨیندے پئے سے۔ سچی دا؟ ہاں۔ اڄ پکوڑے بݨیندے۔ اے ہے دھاوݨ والا صابݨ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ہن دالیں۔ واہ۔ ہیں؟ ماشاءاللہ۔ اے چنے دی دال ہے تے اے چھوٹی دال ہے۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سچی دا بہت اچھا یار، جس نے دیا ہے نا، اللہ تعالیٰ اس کی زندگی رکھے۔ اللہ اور اس کو دے، ڈبل دے یار۔ اس نے یار اے ہن چاول، میں تاں آہدی چاول ہی بݨا گھنوں یار۔ اچھا یار، چاول بنا لے۔ اچھا، چاول ہی بݨائے۔ ٹھیک ہے۔ آج چاول بنا لے۔ تے اور تو یہ دکھا لا۔ یہ کیا ہے؟ اے ہن چنے، او پیسوں چاولیں دے وچ۔ ہاں، اے اچھا، بات ہونے نال انہیں کو نا ابال دے۔ تے اور یہ چینی، یہ دیکھیں۔ ماشاءاللہ۔ اور کچھ ہے؟ ہاں، اور بھی ہے، اور بھی ہے۔ اور ہے صابن برتنے والا۔ واہ۔ بس۔ احمد بھی بہت خوش تھیا ٻیٹھے، چیزاں ݙیکھ کے، سوئیاں ݙیکھ کے۔ تے اے بالکل خالی تھی کے گٹو، اے چیزاں ہن، جائیں یوٹیوب فیملی، اے ݙیکھو، ساکوں ہک گفٹ ہے، چھوٹا جیہاں، چھوٹا جیہاں۔ کہیں فین نے بھیجے، میکوں رکشے دے انہیں ساکوں منع کیتے، تساں ساݙا ناں نہیں گھنݨا، اچھی ڳالھ ہے، فین ہے تہاݙا۔ اے کیا ہے؟ اوں آکھے میرا ناں نہیں گھنݨا بھائی، اے تہاݙے واسطے میں ہک چھوٹا جیہاں گفٹ ݙتے۔ تساں ویڈیو بݨا سڳدے وے، میرا ناں، میں بݨا سڳدے وے، باقی اے کشے نہیں، میں اپݨا ناں، میرا ناں گھنا ہے۔ تے تہاکوں میں اے چیز ݙیندا پیاں، بس تساں چا میں تہاݙا فین ہاں۔ لیکن میں نہ وی چاہندا، اوں آکھے یار تساں میکوں فین نہیں بݨاوݨا چاہندے۔ تاں ول پچھے ٹھیک ہے، تہاݙے میں ناراض تھیوݨ پئے ڳئے۔ تے ناراض تھیوݨ پئے ڳئے، ول میں سامان میرا اوں رکشے دے وچ رکھ ݙتے وے۔ میں ہتھ وی نہیں لایا، میں ایہو کولوں چا تے گھر تک آیا۔ ماشاءاللہ، دلی ٻہوں خوشی تھئی ہے، جائیں ݙتے اللہ انہاں کوں ڈھیر ݙیوے، اللہ انہاں دے اللہ تعالیٰ انہاں دے بچیاں کوں سلامت رکھے۔ اللہ تعالیٰ انہاں دے ماء پیو کوں وی سلامت رکھے۔ آمین، آمین۔ اوکوں اللہ تعالیٰ بیٹا ݙیوے، بیٹیاں ݙیوے۔ ہاں، انہیں دا اے اساں تھوڑا اے کر سڳدے ہیں۔ انہیں دا بیٹا کائنی تے سارے ویوریں دعا منگݨی ہے۔ جئیں مطلب ساݙی سپورٹ کیتی ہے، ساکوں گفٹ ݙتے، ماہ رمضان دا راشن، اللہ انہاں کوں لمبی زندگی والا بیٹا ݙیوے۔ اے دعا منگ سڳدے ہیں۔ اے ساݙا محمد خان۔ کہ احمد صابݨ چا کے دھاوݨ ہی ویندا پیا میرے کول تے۔ احمد او خوش تھیا کرے۔ احمد سب توں پہلے میں دھاوݨ ویندا پیا بس۔ لیکن تساں ٻہوں خوش ہیوے۔ ٻہوں ہی خوش ہیسے، ٻہوں خوشی تھئی جا ݙتی، اللہ اوکوں لمبی زندگی والا بیٹا ݙیوے، ساݙی دلی خواہش ہے۔ آمین، آمین۔ تے احمد جیہاں ݙیوے، میں تاں آہدی اوندا ناں وی احمد رکھ ݙیوے۔ محمد احمد رکھ ݙیوے۔ ہاں، محمد احمد رکھ ݙیوے۔ ٹھیک ہے۔ احمد کھجورے کوں ولا چڑھیندا پیا، کھجورے کوں احمد نے کھولݨے روزہ۔ کوئی ڳالھ۔ احمد آکھے پہلے پہلے میکوں ݙے ݙیو کیونکہ میں روزہ کھولݨے۔ چلو احمد روزہ پہلے کھلویندے۔ اساں چلو شام کوں کھول گھنسوں۔ تے ٹھیک ہے، اچھا ہے۔ جی، جی۔ ایں ٹائم جنہاں ویڈیو بند کرݨ ہاں، ویڈیو ولا ݙیکھسوں، شیئر کریسوں۔ فی الحال اساں تہاکوں اپݨا ݙکھا ݙتے، جئیں ساݙی مطلب فین ساکوں گفٹ کیتے، تے اللہ انہاں کوں درے ݙیوے، اللہ انہاں کوں بیٹا ݙیوے، انہاں دا بیٹا کائنی، اتنا انہاں ݙیسے نہیں۔ انہاں اتنا میݙے فین ہن سارے، انہاں آکھیا ساݙا ناں نہیں گھنݨا۔ ہاں۔ تے لیکن اساں انہاں دا راشن ݙٹھے سے، ماشاءاللہ، اللہ انہاں دی زندگی ݙیوے۔ جی، انہاں دا دل منگے یار، ٻہوں ہے، سارے کیتے تاں ٻہوں ہے، اڄ کل ٻہوں ہے پیا ساکوں۔ یوٹیوب فیملی پہلی دفعہ ساکوں نے چینل بݨایا، ساکوں اڄ پہلی دفعہ ساکوں اے چھوٹا ہاں، پہلا پہلا گفٹ ساکوں یوٹیوب دے طرفوں فیناں نے بھیڄے، ٻہوں خوشی تھئی ہے۔ ٻہوں خوشی تھئی ہے، لیکن حد کنے وی زیادہ خوشی تھئی ہے۔ چاہے ساکوں اے کھجور وی بھیڄ ݙیوے نا تاں ساکوں والی ہے، لیکن ساݙا تاں اتنا دل آہدے جو ساݙے کنے اتنی آوے تے اساں لوکیں کوں ایویں ونڄ کے اساں آپ ݙیوں۔ ہاں، میݙی خواہش ہے اللہ میکوں ݙیوے۔ اللہ پاک ݙیسی۔ یوٹیوب فیملی انشاءاللہ اللہ پاک کہیں کوں اڑیندا کائنی، محنت دا پھل مٹھا ہوندے۔ ساݙی محنت ہے، اساں محنت کریندے آندے سے تے انشاءاللہ رنگ لیسی تے ول اساں وی غریبیں دی مدد کریسوں۔ جیویں لوک ساݙے واسطے سوچیندن، اساں وی لوکیں واسطے سوچیسوں۔ اللہ پاک رحم کرے۔ ایں ٹائم آن کیمرہ بند کریندے پئے سے۔ ول ݙیہدے ہیں، اڳلی ویڈیو شیئر کریسوں انشاءاللہ تعالیٰ۔ تے ہݨ میں وت وینداں رکشے تے، سکول ٹائم چاوݨے، ٹائم نیڑے پیا میݙا۔ تے ول اللہ پاک خیر کرے، خیر خیریت راہوے۔ تے اے میری بیگم سامان شمان اپݨا سیٹنگ کریندی ہے۔ اللہ پاک خیر کرے، میں ول وینداں تھوڑا رکشے تے، ٹھیک ہے نا؟ سکول the time تھی نا پیا، میں سکول ٹائم جݙاں او کرے نا، اللہ پاک خیر کریسی انشاءاللہ۔ یوٹیوب فیملی، ساکوں پہلی دفعہ اتنا خوشی ہے، اتنا خوشی ہے نا، ٻہوں خوشی ہے جو ساݙے فین نے ساݙے بارے سوچا تاں ہے نا کجھ کاں۔ جی ہاں، جی ہاں، تھوڑا ایک تاں ساکوں مل ڳیا، اساں تاں بالکل حوصلے وی تروڑ چکے ہاسے۔ گٹو چاؤ اپݨا، اے اپݨا سامان اپݨا کلوز کرو۔ اے نہ ہووے احمد ول اتھاں ہر چیز کوئی میں کر ݙیوے تاں۔ توں ٻہوں خوش ہیں۔ سچی دا ٻہوں خوشی تھئی ہے۔ تہاکوں پتہ ہے، 2 سال ٻہوں تھئے، ساݙے فین وی چلو بڑھ ڳئے، اتنا ساݙے بارے سوچے نے۔ کوئی ضروری کائنی ہوندا کہ اتنا وݙا گفٹ ہووے۔ اے مما وی ٻہوں خوش تھئی ٻیٹھی ہے۔ ہاں ڑی، خوش تھئی ٻیٹھی ہیں؟ کتنا خوش تھئی ٻیٹھی ہے، اتنا، اتنا۔ اتنا خوش تھئی ٻیٹھی ہے اماں، واہ بھئی واہ۔ یوٹیوب فیملی ݙیکھو، ساݙے ٻالیں دا دل کتنا خوش تھی ڳئے۔ اماں وی ٻہوں خوش تھئی ٻیٹھی ہے۔ جو ساݙے گھر تھوڑی ہک راشن آ ڳئے، خوشی تھی ڳئی ہے۔ ہیں؟ ہاں، فین ݙتے تاں ایں ڳالھوں خوشی ہے۔ راشن تاں اساں کھاندے وی پئے سے، اللہ ݙیندا پئے۔ فیناں دا گفٹ ٻہوں پیارا لڳدا ہے۔ ٻہوں پیارا ہی لڳدا ہے، واقعی پیارا لڳدا ہے۔ ایں ڳالھوں زیادہ پیارا لڳدا پئے ساکوں، ایں ڳالھوں زیادہ خوشی تھیندی پئی ہے۔